فرمایا، مثل حظ الانثیین، فرمایا، تیݙے پتر the double حصہ، تیݙی دھی the single حصہ۔ یوصیکم اللہ، اللہ فرمیندے، حکم ݙیوݨ والا میں ہاں، میں کون رب ہاں؟ بے نیاز فرمیندا ہے۔ فرمایا، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ زبان سݨ کے جیڑھا جتنا ہاں ٹھرے، مجبوری دا سودا نہیں، پیار نال ٻولو۔ اپݨے رب دا شان سݨو، اللہ دا فرمان سݨو، قرآن سݨو۔ ول پیا پڑھدا، بے نیاز فرمیندے، زمین تے ماݨ کرݨ والا، اپݨے آپ کوں فنِ خاص سمجھݨ والا، اپݨی ہی مجازی ملکیت دے اُتے ماندا تے سماندا نہیں۔ میں رب العالمین پیا فرمیندا، تیݙی ملکیت فنا ہے، تیݙے کنے تیݙا بابا پہلے مالک ہا، اوں کنے اوندا بابا پہلے مالک ہا۔ فرمایا، تیݙی ملکیت ہے، تیݙے توں بعد، فرمایا، تیݙا پتر مالک ہوسی، بھتیجے مالک ہوسن، رشتہ دار مالک ہوسن۔ میں مالک رب العالمین ہاں، میݙا اے شان ہے۔ فرمایا، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہ فرمیندے، میں ݙیوݨ والا رب آں، پتر دا وی حق ہے تے دھی دا وی۔ دھیریں دے مربعے دے مربعے، وگھے دے وگھے پچا کے توں آہدے، میں جنت دے اندر ویساں، کجھ نہیں تھیندا۔ میݙے آقا فرمیندے، جیڑھا بندہ کہیں بندے دی ہک گٹھ جتنا زمین، ہک گٹھ جتنا، وگھے دی ڳالھ نہیں، مرلے دی بات نہیں۔ میݙے آقا نے حدیث دے اندر شبرا دا لفظ فرمایا، جئیں ہک گٹھ کہیں دی مل گھدی، فرمایا، حقوق العباد کھا کے مریا۔ رب کعبہ دی قسم، قرآن دا فیصلہ ہے۔ میݙا رب فرمیندا ہے، فرمایا، فَأَمَّا مَن طَغَىٰ وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَىٰ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اچی آواز نال لاؤ ذرا سبحان۔ گج کے ٻولو ذرا سبحان۔ اللہ فرمیندے، جیڑھا پرایا حق ہک گٹھ جتنا کھا ڳیا، فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَىٰ، ہیندا ٹھکاݨا جہنم ہے۔ کݙہیں سوچے، ہک گٹھ آلا رب نہیں بخشیندا تے وگھیں آلا۔ الاؤ تاں سہی۔ اے بیماری عام جو تھی ڳئی ہے، ساݙا حق ہے تہاکوں آکھݨے۔ الاؤ تاں سہی اچی آواز۔ رب کعبہ دی قسم، اللہ واسطے دی دعوت ہے، زمین ہے ختم تھی ونڄݨی ہے، تیری ملکیت مک ونڄݨی ہے۔ رب کعبہ دی قسم ہے، اصل ملکیت، اصل مالک حقیقی، او مالک رب العالمین ہے، اور سارے ملکیتاں تے سارے خزانے دا اپݨے پاک محمد کوں مالک کر کے میݙے رب نے ارشاد فرمایا ہے، فرمایا، وما نال ٻول ذرا، سبحان اللہ اکبر۔ ایں واسطے آکھݨا چاہنداں، قرآن دا ادب کر، قرآن تے عمل کر۔ اے قرآن با وفا ہے، دنیا دے اتے جے وفا کیتا تیں قرآن دے نال، بھاویں پتر تیݙا تیݙے مقابلے چ آوے، دھی کوں حصہ ݙے کے ونڄ، ہمسائیں دے نال پیار نال، محبت نال بݨا کے ونڄ، رشتے داریں دے نال رشتے جوڑ کے ونڄ، بھاویں مخالفت دے اندر کوئی آ ونڄے، کہیں دا خیال نہ کر، ہر ویلے قرآن تے نبی آخر الزمان دا خیال کر۔ رب کعبہ دی قسم، میرا نبی فرمیندے، جے تیں قرآن دے نال یاری لاتی، قرآن دنیا تے وی تیݙے نال ہوسی، قرآن قبر چ وی تیݙے نال ہوسی۔ توجہ کرائے۔ آقا فرمیندن، توجہ، حضور فرمیندن، اتاه ملکان اسودان ازرقان، ایݙوں فرشتے آسن، ایݙوں بندہ انجے ݙیکھ کے آکھسی، ذرا رکو، سوالیں دا جواب ݙیندا، میݙی عصر قضا تھیندی ہے، ذرا عصر تاں پڑھا ݙے۔ الاؤ تاں سہی اچی آواز۔ ایݙوں نماز دی ڳالھ، مومن، آکھو جیڑھا مومن ہوندے، او تاں قبر اچ نماز نہیں بھلیندا۔ الاؤ تاں سہی اچی آواز۔ اگر تہاݙی توجہ ہووے تاں ہک منظر تھوڑا جیہا کربلا دا پڑھاں چا۔ اچی آواز نال جیڑھے سݨنا چاہندے۔ جیڑھا مومن ہوندے، او کݙہیں نماز، الاؤ تاں سہی، نماز نہیں بھلیندا۔ ٻولو، نماز نہیں بھلیندا۔ ہݨ توجہ کر، مومن کݙہیں نماز نہیں بھلیندا، اوکوں تاں قبر اچ نماز یاد ہے۔ اچھا، ول رب دی قدرت ݙیکھو حاجی صاحب، حضرت، رب دی قدرت ݙیکھو۔ اللہ فرمائے، توں اتھ نماز توں نہ بھلاویں تے جنت دے دروازے تے میں نہ بھلݨ ݙیساں۔ اتھ توں نہ بھلاویں، اتھ میں نہ بھلݨ ݙیساں۔ کیا حضور فرمیندے، میݙے اللہ نے ہک جنت دا دروازہ بݨائے، جیندا ناں ہی رکھے باب الصلاۃ، نماز والا دروازہ۔ کجھ بندے سبحان اللہ نہیں آہدے پئے۔ میں ݙیہدا ٻیٹھاں، میں سویرے شام چارے صوبے چ ونڄݨ والا بندہ، حضور کاظمی کریم لجپال دا صدقہ، میں چہرے پڑھداں، بھاویں تساں راضی تھیوو، بھاویں ناراض تھیوو، ڳالھ اوہا کرݨی ہے جیڑھی قرآن والی، محمد عربی دے فرمان۔ گج کے الاؤ ذرا سبحان اللہ۔ چھک کے ٻولو ذرا سبحان اللہ۔ توجہ نال سݨائے۔ جنت دے دروازے دا ناں کیا ہے؟ باب الصلاۃ، نماز والا دروازہ۔ میں ݙسی ڄلاں ایندے وچ ویسی کون؟ اچھا، ہک ٻئی ڳالھ محبت نال، توجہ نال سݨائے۔ اساں تساں مکان بݨیندے ہیں نا، تے دروازے لیندے ہیں، دروازے لیندے ہیں، گھر دے دروازے، مسجد دے دروازے، جی، دروازے ہوندن، کوئی ناں رکھیندے، کوئی ناں نہیں رکھیندا۔ میں کہیا، ربا، تیں ناں رکھیے ایں باب الصلاۃ، نماز والا دروازہ، ایندا مقام وجہ کیا ہے؟ فرمایا، من کان من اہل الصلاۃ دعی من باب الصلاۃ، جیں جیں ویلے اے نماز پڑھݨ والا میدان محشر اچ ویسی نا، اللہ ایندا فرشتہ مقرر کرسی، دروازہ نماز والا کھلوا کے او آکھسی، آ وے نمازی آ، تیکوں مبارک ہووے، اڄ سارے مونجھن، توں نماز پڑھدا ویں، نماز دا صدقہ اڄ توں خوش تھی کے جنت دے اندر۔